او ݙیکھ، ناراض تھیا ودے یار۔ گھن آیا تاں گھن آ، نکڑے ٻال کولوں خاصا ہے۔ اوئے، کیوں پریشان ہے؟ گھن اٹھی۔ اے تیرے واسطے پاپڑ ڳولا، اٹھی تے سہی۔ ہݨ کیا؟ اوئے، نکڑے دکان بند ہی، ہالی گزارا کر توں۔ تیرے واسطے نکڑے ٻال کولوں۔ بس۔ تہاݙی مہربانی۔ توں ناراض نہ تھی، تیرے واسطے پاپڑ ڳولا ہے، تھوڑے نہ رکھا، تھوڑے رکھا، آئے گھن بس۔ آئے گھن، اے سارے کھا۔ قادر کوں نہ ݙے، توں ناراض نہ تھی، توں کھا، جڑ ٻہہ، جڑ ٻہہ ویلی۔ جڑ ٻہہ، ناراض نہ تھی۔ پاپڑ زندگی ہے، پاپڑ کھوسو تے جوانی ولسی۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ توں ناراض نہ تھی۔ بس ناراض، تہاݙی مہربانی ہے کہ توں ہی پاپڑی کھا لے۔ ہاں، قادر کھا، توں ہی کھا۔ ہاں، میں قادرا۔ ناراض نہ تھیا کر، دکان بند ہے اصل۔ اے، میں کیا پتا، میں کسے نکڑے ٻال کولوں خاص آیا۔ چنڳا کیتی، ایکوں راضی کیتی۔ ایکوں راضی کیتے سے۔ چوری دے پاپڑ۔ اوئے نہیں۔ یار، تیکوں راضی کیتے سے۔ بس۔ کیڑھا گھر آئے ہو؟ اچھا۔ ہاں۔ ٻیا خیر ہے، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے بالکل؟ رحمت ہے رب دا، توں اپݨا ݙسے حال، خیر مہر ہے؟ الحمدللہ، اللہ پاک دا کرم ہے، ماشاءاللہ اڄ موسم وی بݨݨ والا ہے۔ اللہ۔ زبردست۔ سݨا قادر خان، ݙیسے حال دا۔ رحمت ہے، دا شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے دا؟ دعا ہوے خدا۔ ݙیسے حال، کتھاں چکر لائی ودی؟ ادا خدا ڈیرہ غازی خان دے چڑیا گھر اچ ہے ودے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ خان دا زو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ٻیا خیر ہے؟ اللہ دا شکر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے بالکل؟ کیڑھی کیڑھی چیز ݙیکھݨ چاہندو؟ کیڑھی کیڑھی چیز ݙیکھݨ چاہندی قادر خان؟ جیڑھی شے تساں ݙیکھو، اساں اوہے ݙیکھوں۔ نہیں، توں آکھیں او شتر مرغ کھڑے تھیا، اور کوئی ڳوجھلی اوندا وزٹ کروینے۔ اچھا۔ جی، جی۔ نہ، میکوں جیڑھی پچھلی ویڈیو وچ او رنگ والا کھوتا ݙکھا ݙے پیا، او ݙکھا میکوں۔ کھوتا پچھوں کھڑے تھیا، او ولا وزٹ کروینے تیکوں۔ اچھا۔ جی، جی، اوندا وزٹ کروینے، اے شتر مرغ کولوں آ ڳئے۔ اچھا۔ میں دوستیں کوں ایندا وزٹ ہی کروا ݙینا۔ صحیح ہے۔ باقی حال خیر دا ہے، الحمدللہ۔ ایہو تے ٻہہ ویسے توں۔ نہ، میں نہیں ٻہندا۔ تیکوں وزٹ کروینے، اے وی ہک شتر مرغ دے وچ شمار ہے۔ اچھا۔ ایکوں سڄا مور وینے، ایندا ناں پتہ نہیں کیا ہے۔ اچھا۔ جی، جی۔ شان خان۔ ٻکری ݙیکھو، اے اڳوں اے شتر مرغ نہیں بݨا۔ اے ٻکری نہیں۔ ہاں۔ ٻکری نہیں، ساݙی کوں کچا چئی کہن سے کماݨ والی کوں۔ اے کیا بلا ہے؟ اے کوں سݙیندے مور ہن۔ اے ڄنگھاں لڑکدیاں کھڑے نے، کیا ہے؟ ڄنگھاں، ڄنگھاں۔ اے وات اے جیڑھا پٹی کھڑے، ارشد۔ وات گرمی جو ہے دا، ہݨ موسم دعا کر بڑ ونڄے۔ ہک ٻیا اوکھڑے تھیا پرو۔ ڄنگھاں ایں کرݨا کھڑے، اے کیا ہے، مچھلی ہے، کیا بلا ہے، تے ݙسے سے۔ ہاں۔ اڳوں وزٹ کروینا۔ اے اڳوں ہک ٻیا کھڑے تیکوں ایندا وزٹ کروینا، ݙیکھ۔ اچھا، اے کیا شے ہے؟ ہاں، اے وی شتر مرغ دے وچ شمار ہے۔ اچھا۔ اے ہݨ کجھ سامان گھدی تے آئے ہیں کھاوݨ پیوݨ واسطے۔ ایکوں ہݨ کھویسوں پلیسوں۔ اے ماشاءاللہ۔ اے رنگ تھیا کھڑے، کیا بلا تھئی کھڑی ہے ایکوں؟ اے ایندا ڈیزائن ہے۔ اے بھیݙ دی او تے نہیں پئی کھڑا؟ نہیں، نہیں، اے ہولے ہولے تیکوں پورے چڑیا گھر دا وزٹ کرویساں۔ اچھا۔ توں ݙیکھدا ونڄ، توں حیران تھی ویسے بھئی ساݙے وی ڈیرہ غازی خان دے چڑیا گھر دے وچ ایسے ایسے جانور آ چکے ہن۔ ماشاءاللہ۔ تیکوں تاکہ پتہ لڳݨا چاہیدا ہے کہ ساݙی عوام کوں وی تے او وی آ کے اتھاں وزٹ کرن۔ واہ۔ اے ہرݨیاں ہن یا اپݨا اے ہن، ٻکریاں ہن؟ اے ہرݨیاں دے ٻچے ہن، لڳدیاں ٻکریاں ہن۔ ہاں۔ ݙیکھ۔ اے نویں نسل دے ٻکریاں نہیں نکتیاں؟ جی، جی، اے ٹیڈی ٻکری دے نسل ہے، لڳدے ہرݨیاں ہن۔ ݙیکھ۔ شان بھرا ݙیکھ تے سہی توں، ہیں؟ رب دی قدرت۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ہن تاں نویں نسل دے، ہے نا؟ ہاں، ہاں۔ سینگی مڑے کھڑن جیویں کوئی پہاڑ دی سدی دے آخری۔ کوئی مور سݙیندن، اے ذرا کھڑے اتھاں۔ اچھا۔ ݙیکھ لکیا پئے، اللہ دے توں اپݨا کھم کھنڈا ہوسی۔ ٹھیک ہے۔ اے کھڑن تے مور۔ مور نہیں ہے، مورݨی ہے۔ مور ہن، مور ہن۔ مورݨی ہے، اے کھڑی ہے، پر او وی کھڑی ہے جی، لکی کھڑی ہے۔ اچھا۔ ہاں، اے ݙیکھ، اے ݙیکھ، اے تیکوں ݙکھیندا کھڑا، اے ݙیکھ۔ آئی سی۔ شان خان ڄل تیکوں اڄ چڑیا گھر دے طوطے نال ہی تیکوں دیدار کرواواں۔ ماشاءاللہ۔ ڄل، آ تیکوں ݙکھالاں، تیکوں طوطے نال وی ݙیکھ، آ ݙیکھ۔ اچھا، اے ݙس ارشد، ارشد، اے ݙس، اے پنجرا تے لڳا کھڑے، پنجرا تے لڳا کھڑے، ہاں۔ اے ایندے وچ کیوں ڈھکی پن، چھوٹے پنجرے؟ ایں واسطے ڈھکی پئے، اے ساکوں پکڑݨ واسطے تنگش ݙیندن۔ اے ککڑی ہن ولا وچ؟ اے ککڑی، نسل دار ککڑی ہن، اے آپ پالی پئے اساں۔ انہیں کوں ڈھکی کت ڳالھوں پن، مقصد ہے ڄالی تے لڳی کھڑی۔ آپت وچ بھڑن نا۔ اچھا، بھڑن، یعنی کہ اے بھڑدن آپت وچ، آپت وچ طوطے تے ککڑی۔ ماشاءاللہ۔ پچھے مثال قائم تھی ویسی بھئی جیڑھے نا۔ ہاں، اے ڳالھ صحیح ہے۔ ککڑی وی طوطے ݙتی پن ٻال۔ ایویں، ایویں۔ مثال قائم تھی ویسی پچھے۔ واہ۔ ہاں، تیکوں ذرا رچھ ݙکھالاں۔ اچھا۔ ݙیکھ۔ ایندا وی توں دیدار کر۔ اے رچھ ہے۔ اے رچھ ہے۔ پہاڑی کتا ہے۔ نہ، نہ۔ نہیں، رچھ تیکوں پہاڑی کتا لڳدے یار، اللہ دا نام۔ ݙیکھ۔ یار، نسل نسل دے تیکوں جانور ݙکھالاں، توں تیرا دل خوش تھی ویسی بھئی واقعی ساݙا ڈیرے غازی خان دا چڑیا گھر ہے۔ ݙیݨ تے نہیں؟ ݙیݨ نہیں، نہیں، اے نر مادہ ہن۔ تیکوں غور کر کے ݙیکھو۔ رچھ ہن، رچھ۔ رچھ تے رچھݨی۔ روز میاں کو آپ آوندے ہن۔ پہاڑی ہن، میں کوں تے ݙیݨ۔ نہیں، نہیں۔ ارشد کوں پتہ، ارشد پہاڑی ہن۔ تساں انہاں کوں غور کر کے ݙیکھو۔ ہک دفعہ میں کوں روڈ تے گوڑے بندے کر اُتے کھڑی ݙیکھ۔ ہک دفعہ غور کر کے ݙکھا۔ ہک دفعہ میں کوں روڈ دے اُتے پائے ڳیا نہیں ہے۔ ہاں، میں تے ݙیݨ سمجھی رہ ڳیا اینکوں۔ نہ، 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 اے ݙیکھ، اے ݙیکھ، اے ݙیکھ۔ ماشاءاللہ۔ ݙیکھ، ݙیکھ، ݙٹھی؟ اے ڳلکڑی پاندے نا۔ ہاں، بندے کوں ایسے ڳلکڑی پاوݨ لا چھوڑݨ دا ناں نہ گھنن۔ ایویں نا۔ ہاں۔ محبت پا ݙیندے نا۔ محبت۔ ٹھیک ہے۔ ݙیکھ، اڳوں تیکوں ٻئے، ہاں، قادر خان پچھلی بھیری تیکوں ݙکھالیا میں جیڑھا گݙا۔ اچھا۔ اڄ تیکوں انہاں دیدار کروینا۔ اے ݙیکھو، اے کھڑے وے۔ ادا میکوں تے گھوڑا لڳدے۔ گھوڑا نہیں ہے۔ اے زیبری ہے، تیکوں کیدا پتہ ہے؟ اچھا، توں ݙس یار، کیا ہے؟ اے گݙا ہے۔ زیبری ہے یار۔ اساں اینکوں گݙا سݙیندے اپݨی سرائیکی دے وچ۔ اوں ایندا ناں پتہ ہے، کچر ہے۔ اچھا۔ ہاں۔ ڈیزائن دی سمجھ نہیں لڳدی پئی آ بھئی اے زیبری ہے۔ نہیں لڳدی۔ ہاں، کیا تیکوں لڳدے؟ قادر خان، توں اینکوں ݙسا۔ ادا میکوں گھوڑا لڳدے۔ گھوڑا لڳدے؟ ہاں، گھوڑا ہی۔ اچھا۔ ہاں۔ اڳوں تیکوں ٻیا وزٹ کروینے ہیں، اڳوں رچھ، بھوریاں۔ ساکوں سمجھ نہیں لڳدی، میں تے زیبری تیکوں سمجھ نہیں لڳدی، ایندی بعد تیکوں میں ݙسیساں ولا۔ ارشد پیدا ہی نہیں تھئے نے چڑیا گھر وچ۔ ہاں، اے ڳالھ وی ہے۔ اڳوں تیکوں میں ݙسینا، اڳوں ولا۔ بھورݨے دا وزٹ کرواواں تیکوں۔ مری، کاغان، نارانی تیکوں ایوبے ݙکھالیا میں بھورݨا۔ اڄ تیکوں اپݨے چڑیا گھر وچ بھورݨا ݙکھالاں۔ آ ݙیکھ۔ ڄل ݙکھا تاں۔ ڄل ݙیکھ، ݙیکھ اے ودی ٻچہ اے ݙیکھ۔ تیکوں اڄ ٻچہ ہی ݙکھالاں۔ توں اتھاں ہی ݙٹھیا نہیں مری اچ۔ اے ݙیکھ اے ٻیٹھی ٻچہ۔ اے انہاں دا ہے؟ اے انہاں دا ہے، ݙیکھ۔ ݙیکھ، ہیں؟ مری ݙٹھیا نہیں، مری تے لڳے نہیں چھٹیا وڄا نہیں، ترے ٻجھا ٻیٹھے نہیں۔ ہاں، ٻجھا نہیں۔ ہیں؟ بوتل چھکی بس۔ موت دی مݙی ٻڑے نے بھولا۔ ہیں؟ ݙسا، ݙسا، حاجی بھرا گرے کول پاݨی پیتی تے ݙٹھی۔ ایݙے ݙیکھ جھولے کھادی پئی ݙیکھ، اتھاں ہن جھولے ہی۔ قادر، ایݙے آ یار، ایݙے آ، شان ایݙے آ، آ کے ݙکھانا۔ کیا حال ہے؟ ٹھیک ہے، خیریت ہے، طبیعت ٹھیک ہے؟ شکر ہے، رحمت ہے۔ ݙیسیں حال۔ واہ۔ اے کیا ہے؟ اے شیر ہے، شیر۔ اچھا۔ میں اڄ وینا دا تلے۔ تلے، توں تلے کیا کرݨا ویندی؟ روزانہ 20 کلو گوشت کھاندے۔ خیر ہے، میں اڄ وینا ہتھ۔ اوئے توں کھاڑ، توں پاگل ہی کھا ویندے۔ بندے کوں چیخ پاڑ ڳئی تھی۔ نہ، نہیں ونڄݨا نا۔ صبر کر، قادر کوں جھل یار، جھلی کھڑا، جھلی کھڑا۔ اچھا، میݙا گوشت نہ نکلسی، تیݙا تے نکلسی اڄ نوں۔ میں کوں نہ کھوسی، روزانہ میں آپ کھوینا۔ قادر آ ڄل وے توں۔ میں نہیں ڄلدا او بابا۔ توں آپ ونڄ، ہݨ ونڄ توں، میں تیکوں نہیں جھلینا۔ ونڄ توں۔ سوتر نہ مانی، اݙے کیا کرݨ ویندا پئی؟ اے 20 کلو گوشت کھاندے، تیرا کیا نکلسی؟ ہݙیاں والا بندہ آ ڳیا۔ تیکوں ݙکھے نا، تیکوں ݙیکھ تے سی، اوڑے ستا پئے۔ توں مارے ذرا جی آواز سݨ تے اٹھی پوسی۔ اچھا، میں تیکوں گھدی ڄلدا نال۔ تیکوں اڳوں بلا ݙیساں۔ اے جیلے بکھا ہووے، میکوں نہیں ݙیندا۔ ہاں۔ تیکوں بچے نہ پیا، توں میکوں نال نہیں۔ تیکوں ݙکھاواں تے سہی، شیر تیکوں ݙکھاواں تے سہی۔ توں میکوں نال نہیں۔ تیکوں شیر ݙکھاواں تے سہی۔ ہاں، ݙیکھ، ݙیکھ، ݙیکھ۔ اوئے، او تے نیندر ہے۔ ݙیکھ۔ توں کیویں پتہ لڳسی؟ تیکوں شیر ݙکھینا میں، توں ݙیکھ تے سہی اللہ دا بندہ۔ ݙیکھی ہݨ تک میں ݙکھینا پیا، ݙیکھی شیر۔ کیݙے ایکوں ٹھال تاں ہی کوئی ہک لکڑ پکڑ وݙی۔ اے آپے اٹھسی، اے ذرا گرکݨ دی دیر ہے بس، اے ہݨ اٹھیا ہوسی۔ ݙٹھی کیویں ستا پئے؟ اللہ دا بندہ۔ ݙیکھ گھدی، اڳوں تک ہݨ وزٹ کرواواں ولا۔ ہاں، کروا۔ اڳوں تک وزٹ کروینا ولا، ہاں۔ آ جی لو۔ تیکوں ہرݨ ݙکھالاں، ہرݨ۔ ہاں، ݙکھا۔ تے روز اساں ایندے ہوندے ہیں، روز۔ جے تک اے ساکوں نہ ݙیکھے، او تک اے پریشان تھی ویندے۔ مونجھا، مونجھا، مونجھا۔ اچھا، میں ٻکریاں ݙیکھ ݙیکھ اکھیں ونڄا سی بند تھی ڳیا۔ اڄ نہ تھیسن بند، اڄ تیکوں ہرݨی ݙکھیندا پیا۔ اے میں ݙٹھے، اکھیں ٹھر ڳئن۔ ہاں، میں چور مرکھاں آئے ڳئن، خیر نہ۔ ݙیکھ، ݙیکھ، ݙتی۔ ݙیکھ۔ واہ۔ اے اساں اپݨا کھادے آ تے تیکوں کھویندے پئے، گھن کھا۔ ݙٹھی؟ بس کر سوترو، اساں ہی کھاوݨے۔ اوئے، ہیرے واسطے کیتے تھے؟ ہاں۔ میں تے اپݨے کیتے میں کھا۔ نہ، نہ۔ ہاں۔ ساݙے واسطے سپیشل ہن۔ نہ کر یار، اے کجھ بچا، اے دیسی گھیو دے بݨے ہوئے ہن۔ اللہ دا بندہ۔ اے نہ کر یار۔ ہاں۔ ݙیکھ، تیݙے ہتھ کوں گھندی پئی، پتہ ہے، نواں بندہ ہے، ودے مال پلویسی۔ توں ٻے چور مور چئی ودیں۔ جی ہاں۔ ساکوں تے آکھی ہکے گھنو۔ اساں ہکے چئی کھڑے ہیں۔ اوئے قادر آ، توں ہی اوہی آپ کھادی پے، اوکوں تے کھواؤ۔ ادا میں تے کھویندا کھڑا۔ او شان دے آپ رکھنی کوئی کم کوں۔ یار۔ دیسی گھیو دے بݨے ہوئے، تیرا قصور نہیں۔ یار، او اے ہے نا، میکوں ذرا ٹیسٹ نہیں چنڳا لڳ ڳیا۔ چنڳا لڳیا تے اوکوں ݙتے نہیں، میں جرے کھندی ݙتے، میں سارے شاپر ٹرکوا ݙے۔ کھوسی، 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 اے ݙیکھ۔ اے تک میں ہݨ ݙکھیندا پیاں۔ تساں پچھتیسو، کھوا کے نا پچھتیسو۔ نہ اوئے۔ میں اپݨا چئی ودا۔ ہرݨ دا گوشت میں کھڑی کھادا نہیں۔ اللہ دا بندہ، اے ݙیکھ۔ اصل سپیشل ہی عبداللہ۔ عبداللہ۔ اے ݙیکھ، دیسی گھیو دے بݨے ہوئے۔ اللہ دا بندہ، ایویں کھوا سی، انہیں نے ثواب ہے۔ اوئے، اوئے ݙیکھ، آپ کھادی پئی قادر خان، کیا ہے یار، تاں گدھا ہی میں کھڑا نہیں، ٹینشن کیوں گھندا؟ ہاں، کھوا، کھوا ایکوں۔ اوڑے، اوڑے، ٻے ہی کھس ڳئی۔ ایݙو کھا، ایݙو کھا ہݨ۔ تیݙا نصیب، اینجھے چنڳے گھیو دے بݨے وین، پرلا کھس کھس کھاوݨا پیا، ݙٹھی؟ دیسی گھیو دے بݨائی ودا۔ دیسی گھیو دے، جلدی جلدی۔ ہاں، آئے ڳئے نا، آپ کھاؤ تے کہو ݙینا۔ ݙے، ݙے، یار، ݙے۔ ہݨ مور ݙکھالاں۔ کوئی ݙٹھے نہیں، اے مور ہی ݙیکھی۔ اصل ہے۔ ݙیکھ، اے ݙیکھ۔ انہاں تے کوئی ایکشن ݙکھالاں، آ اوئے۔ واہ سئیں واہ۔ ݙٹھی؟ ماشاءاللہ۔ ہر پرندہ اپݨا ایئں سمجھو ہیلا کیا کھڑے۔ اچھا، ٻی ڳالھ سݨدی۔ گھن، گھن، نخرے نہ کر۔ ارشد، ٻی ڳالھ سݨدی۔ انہیں کوں میݙا دل آہدا پئی کھواواں۔ ݙیکھ۔ او تے ڈھیر چردا۔ ڈھیر، اللہ بندہ اے ہر جانور ہیلک چا کرے۔ او ساری سکھ اچ ہونا، فلانا بندہ آوے۔ توں پکا شکاری ہیں۔ ہاں بھئی قادرا توں نہ کھاویں اے۔ گھن، گھن۔ میݙی وجہ ݙتی آ توں۔ میں جیب پانا۔ تک نہ پاویں۔ کھوا ہی نہیں۔ آرام نال گھن۔ آ او شان۔ ہاں، کھوا، اے ݙیکھ، اے ݙیکھ۔ آوے گھن۔ اے ذرا لیس ڈھیر کٹے نہ کھڑے، اے ٻے کوں کھواؤ، اے بھکھا کھڑے یار۔ پیار نال وی نا، پیار نال، تساں اے جو بھکھا کھڑے، تساں اونکوں رڄوائی پاوے، اے والا بھکھا کھڑا۔ صحیح ہے، برابر دا حق ہوئے۔ اللہ دا بندہ۔ انہیں کوں ݙتا نہیں والا برابر دا کیں آکھے۔ اے سارے کوں ݙتے وی۔ ہاں، اے گھن۔ گھن۔ شان۔ اے میں شان کھڑا اندروں۔ اوئے، میں تیکوں سݙیندا پیاں، میں کہ توں ہی کھوا۔ واہ واہ یار۔ آپ کھادی پئی، بس ہر ویلے جیلے ݙیکھو، آپ کھادی پئی۔ او اوکوں کھوا۔ خالی پیکٹ آ۔ پیکٹ کائنا، نکلسی مال۔ مال نکلسی، آ ڳئے، توں کھا بس۔ اوئے، تیݙا کیا کم ہے انہاں نال؟ ہاں اوئے۔ ݙیویں، ݙیویں، پرلے کوں ݙیویں۔ ایکوں کھواؤں ہݨ ایکوں۔ آ ڳئے۔ بس ݙٹھے وے۔ او توں کیوں چڑھیا کھڑی؟ میݙے جیڑھے پاپڑ دا کھوا وے، میں اتھے کھڑا۔ او جل، توں کیوں چڑھیا کھڑی اتھاں؟ آ جل جلوں۔ توں تاں انہیں پاپڑ توں کھوائے۔ اچھا، ولا ݙے گھنسوں۔ آ۔ اوئے آ، او ݙے یار، ݙٹھی۔ آ جلوں۔ ہاں، گھن ݙیسوں۔ سوچ گھنی۔ اوئے توں گھن ݙیسوں، توں۔ ولا میکوں گھن ݙیو، ولا۔ او گھن ݙیسوں یار، توں آ تے سہی۔ آرام نال۔ اللہ دا بندہ تے گھنا رہے، پریشان نہ تھی توں۔ جل۔ آ یار، آ پاپڑ والی دکان بند ہے، تیرا رستہ کرے نا، تے کتھوں نہ کتھوں پاپڑ گھنا ݙے، ناراض کیوں تھیا ودی؟ آ۔ میں نہیں جلدا، میݙے پاپڑ ملے او نہیں۔ تیرا رستہ کرے نا یار، قادر ہے۔ ایݙے آ یار، اور ناراض تھیا ودے یار۔ گھن آ، گھن آ، نکلے ٻال کولوں کھاساں ہے۔ اوئے، کیوں پریشان ہے؟ گھن اٹھی۔ تے تیرے واسطے پاپڑ ڳولا، اٹھی تے سہی۔ ہݨ کیا اوئے، نکلے دکان بند ہی، والی گزارا کر توں۔ تیرے واسطے نکلے ٻال کولوں۔ بس۔ تہاݙی مہربانی۔ توں ناراض نہ تھی، تیرے واسطے پاپڑ ڳولا ہے، تھوڑے نہ کھا، تھوڑے نہ کھا، گھن بس۔ آ گھن، اے سارے کھا۔ قادر کوں نہ ݙے، توں ناراض نہ تھی، توں کھا۔ جڑ ٻہہ، جڑ ٻہہ ویلی۔ جڑ ٻہہ، ناراض نہ تھی۔ پاپڑ زندگی ہے، پاپڑ کھوسو تے جوانی ولسی۔ واہ، واہ، واہ۔ ہاں۔ توں ناراض نہ تھی۔ بس ناراض، تہاݙی مہربانی ہے کہ توں ہی پاپڑی کھا لے۔ ہاں، قادر کھا، توں ہی کھا۔ ہاں، میں قادرا۔ ناراض نہ تھیا کر، دکان بند ہے اصل۔ میں کیا پتہ، میں کہ شاید نکڑے ٻال کولوں پھس آیا۔ چنڳا کیتی، ایکوں راضی کیتی۔ ایکوں راضی کیتے سے۔ چوری دے پاپڑ۔ او نہیں۔ یار، تیکوں راضی کیتے سے۔ بس۔ یار ہے سہیل خان کاکڑ، دلدار ہے سہیل خان کاکڑ، میری کیا خطا صنم، عشق کون سا گناہ صنم، جو ہونا ہے ہونے دو، ایک ہی دل میں کھونے دو، چاہے تم جفا کرو یا ہم سے وفا کرو، تو مجھے